يقول اذا تحب اشياء لا تدري الناس، اذا تحب اشياء لا تدري الناس، كل الذي تقدر تخبيه خبه. خبه. خب القصص، خب البشر، خب الاحساس، خب اي شيء تحس فيه وتحبه. الله عليك. بعض البشر لا شافك بخير يحتاس، خطوة حسود كل عود يشبه، حتى لو تخليه تاجا على الراس تتعب ولا انت بعارف ويش طبه. زرع الصبخ منقود يا باذر الياس، لو بالعسل تسقي ثراه وتتصبه. صدقت. زرع الصبخ منقود يا باذر الياس، لو بالعسل تسقي ثراه وتصبه. قبل يربي قلبك الضيق والباس، قلبك على مكتوب الايام ربه. من لا يحبك لا تحبه على اساس انه بعد فترة بيهديك حبه. احرص تحب اللي يحبك من احساس، هذا الذي يستاهل انك تحبه. الله. الله الله عليك، الله عليك، ابدعت.